السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ سنة خامسة ابتدائي، إن شاء الله تكونوا كامل بخير. يوم أعزائي التلاميذ تنكمل معكم بكتابكم كتاب النشاطات على صفحة 91 و92. قبل ما نبدأ هذا الفيديو أعزائي التلاميذ، ما تنسوش تدعموني بإعجابكم، واللي أول مرة يدخل القناة ما ينساش يضغط على زر الاشتراك اللي راه موجود جزء أسفل الفيديو ويفعل الجرس باش يوصلوا كل جديد. هيا نبدأ مع بعض. قانون جو كومبليت لي مو افيك اي Yel, yo, india. I-a se prononce ya. I-o, yo, i-e-l, yel, e-i-l, ei. Donc, on a maintenant le sol. Le shems, ou le soleil. Ei. L'asel, c'est le mot le miel. Stamlo, yel. هذا المنبه نسموه غذاي اي. هذا الكمان نسموه فيولون فيو، استعملوا يو. ان بريوش يوش. ان ديامون يامون. لو سوليي لو ميل ان غذاي ان فيولون une brioche, un diamant. قالوا في السؤال الرابع، ذكري دي فراز افيك لي مو كومبليتي. نروح هادو في كل جمل كملتهم نكتب شغل نوظفهم في جمل مفيده كما نقولوا. الاولى عندنا سولي. سولي كتبت لكم انا اونيتي لو سولي بري، يعني في فصل الصيف الشمس تكون تلمع. دوكا عندنا لو ميل العسل. Notre le miel est produit par l'abeille. Le hassel, yani مخدوم عن طريق النحلة، يعني النحلة هي اللي تخدم العسل. Le miel est produit par l'abeille. Le réveil sonne à 7 heures. Le réveil, on a en ici le soleil brille. Le miel est produit par l'abeille. Le réveil sonne à 7 heures. Le munabbih est qui on le sonne à la sa'a 7. Donc le violon. Ce violon coûte cher. يعني هذا الكمان يسوي غالي. Brioche, j'ai pris une grosse brioche au chocolat. ما تاكليت brioche كبيرة تاع chocolat. Cette bague est ornée d'un gros diamant. يعني هاد الخاتم مزخرف بديامون بجوهرة كبيرة. قبلك في التمرين الخامس. J'entoure les consonnes doublées dans les phrases suivantes. معناتها من نلقى زوج consonnes مع بعضهم، يعني زوج كما نقولوا P, P, L, L, D, D، يعني زوج دوبلين هكا. ندير عليهم دائرة. Une belle voiture est garée devant l'immeuble. Maman prépare une omelette. Ma tante berce son bébé avec tendresse. Une belle voiture est garée devant l'immeuble. Sayara Jamila garat qdam l'immeuble, l'imara. Maman prépare une omelette. Maman tahaddar omelette, يعني البيض. Ma tante berce son bébé avec tendresse. عمتي كانت كما نقولوا حنا تبربر البيبي تاعها بحنان. دونك بيل انا دوزيل، دور عليهم. ايموبل انا دوزيام، كيف كيف دور عليهم. اون اومليت انا دو تي. تندريس انا دو زيس. بيل ايموبل اومليت تندريس. نروحو دوك اعزائي التلاميذ صفحه 92. جيكري قالك افيك ما او مون كاماراد جو ريغارد لي فوتو بوي جو لي لو تيكست. قالك مع زميلي ولا زميلتي جو ريغارد لي فوتو، نشوف هاد لي فوتو من بعد نقرا النص. نشوفو هنا دي فوتو، هادي سبونس تورتو، هادي بالك كاش هكا سفينه ولا تحرقت. هنا نشوفو بلي شغل يرموا الاوسخ في الوديان او الانهار.
Nous allons regarder le texte. La mère est en danger. Sa protection est la responsabilité de tout le monde. Les animaux marins sont menacés par les déchets jetés dans la mer. Les bouteilles en plastique les étouffent. Les produits dangereux sont jetés dans les rivières et ils causent de graves maladies. Ousmane, la mer est en danger. Le bahar fi khatar. Sa protection est la responsabilité de tout le monde. Les animaux marins sont menacés par les déchets jetés dans la mer. Les animaux marins sont menacés par les déchets donc qui est normal au sein du lac, la pollution de mer. تلوث المياه دونك كي صرا تلوث المياه اوتوماتيكمون راح تاثر على الحيوانات الكائنات الحيه اللي موجوده في البحر دونك راح يموتوا لي بوتي اون بلاستيك لي زيتوف شتو هادوك هادوك القرع هادوك تاع بلاستيك كي نرموهم في الماء لو كان زعما تجي هكا كيس بواسون كبير ولا يقدر ياكلهم ومن بعد يختنق دونك كي يختنق راح يموت تما هادو كاع راهم يمناسيو في لي زانيمو مارين لي برودوي دونجرو سون جوتي دون لي ريفيير هادو لي برودوي دونجرو زعما كاين ملك بترول كاين الزيت كاين بزاف يرموهم في الـ في الـ الانهار والاوديه دونك راهم رايحين يتسبوا كيف كيف بوليسيون دو لو حيتسبوا في تلوث المياه كيف كيف وما كاين كوز دو غراف مالادي ونقدر واحد يشرب من هذاك الماء راح يتسبب في امراض خطيره دونك هادي كاع لا بوليسيون تاع دو لو راح تاثر علينا وعلى الكائنات الحيه يعني كامله بشكل سلبي Comme le texte l'autre fois, la mer est en danger, sa protection est la responsabilité de tout le monde. Les animaux marins sont menacés par les déchets jetés dans la mer. Les bouteilles en plastique les étouffent. Les étouffent dans la liaison, les étouffent. Les produits dangereux sont jetés dans les rivières. Ils causent de graves maladies. نسبب بأمراض خطيرة في أمراض خطيرة نروح دوكا je complète le tableau أنا نكمل هذا الجدول pourquoi la mer est-elle en danger وعلاش البحر راه في خطر يعني toujours تجيبو من النص les animaux marins ont en danger en danger يعني هما راهم في خطر وعلاش بس قالك sont menacés par les déchets jetés dans la mer, les bouteilles en plastique les étouffent. هذه هي الإجابة. راهم مهددين بالانقراض وعلاه بسك كنا نرمو الأوساخ في البحر عم قادرين يموتوا. Les rivières en danger, الأنهار راهم في خطر. وعلاش بسك هنا les produits dangereux sont jetés dans les rivières donc ils causent de graves maladies. كي نرمو قلنا هذوك المواد الخطيره في الانهار راهم رايحين كيشربوا هذاك الماء راح يتسببوا بامراض خطيره دونك هاديك هذه الاجابه ils sont menacés par les déchets de la mer les bouteilles en plastique les étouffent يعني قلنا راهم مهددين بالهذوك الاوساخ اللي نرمو فيهم في البحر وهذوك لي بوتي قلت لكم لي بوتي بلاستيك سورتو لي بوتي القرع تاع plastique, tout à l'heure, etc. Il faut que les gens croient. Les produits dangereux, les produits chimiques, sont des produits chimiques, donc sont jetés dans les rivières, donc alors ils causent de graves maladies. Donc ils causent de graves maladies. Donc, pour éviter les conséquences, parce qu'elles sont des conséquences négatives, ils ont surtout le masane, puisque ils ont دونك حنا ما نقدروش نعيشو بلا ما باسكو تعرفوا الماء هو سر الحياه دونك حنا الواجب تاعنا ان نحمو
باسكو هذه ارضنا وهذه البيئه انا عايشين فيها، دونك لازم نحموها باش نحمو حنا نفسنا في الوقت ذاته. ان شاء الله تكونوا تلاميذ سنه الخامسه تفهمتوا معايا وتبعتوا معايا خطوه بخطوه. نتلاقاو ان شاء الله في عدد جديد، ومع السلامه.